بلوچستان ءِ دمگ تربت ءَ بی ایس او تربت زون ءِ چیردستی ءَ پنجگور ءَ گوستگیں روچ ءَ کسان سالیں زھگ قدیر خلیل ءِ کوش ءِ ہلاپ ءَ مرچی تربت پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوگ ءَ انت۔ اے زہرشانی ءَ تربت سول سوسائٹی ءُ سیاسی راہشون ہم ہوار انت۔ بیا دلگوش کنیں کہ ایشانی لوٹ چی انت۔ کو شہید قدیر خلیل وانٹس۔ کہ شہید قدیر خلیل یک گونڈوے تھنا یک چکے نہ بوتگ۔ ما ہمے سمجھاں کہ بلوچستان ءِ دشمناں بلوچانی چکانی کشگ نوں بندات کتگ، ہما طفلانی کشگ بندات کتگ کہ آ نوکی چہ مات ءِ گورا نوکی سستگ انت، آ چہ مات ءِ کٹ ءَ نوکی در اتکگ انت، آ وتی لیب ءُ گوازی نوکی شروع کتگ۔ بلوچستان ءِ توکا ہما ظلم ءُ زوراکی بوگا انت کہ آ زوراکی کشمیر ءَ نہ بوتگ۔ بلوچستان ءِ توکا ہما ظلم ءُ زوراکی بوگا انت کہ آ فلسطین ءَ، اسرائیل ءَ گوں فلسطین ءَ نہ کتگ۔ بلوچستان ءِ توکا ہما ظلم ءُ زوراکی بوگا انت کہ فرانس ءَ گوں الجیریا ءَ نہ کتگ، بلے بلوچستان ءِ توکا ہما ظلم بوگا انت، ایشی ءِ مثال دنیا ءِ ہچ کونا ءَ گندگ نہ بیت۔ اول سرا مئے جست کنگ لوٹی چہ سسٹم ءَ را کہ بلوچ تاں کدی مران کن؟ بلوچ ءَ 50 سال ءَ برزیں بلوچ ءِ کوش جاری ایں۔ بلوچ ہما وقت تک کشگ بیت کہ بکٹیت، نسلی بکٹیت، نام ءُ نشانی بکٹیت، یا ہما وقت کہ بلوچ ءَ تو در پدر کنے، دگہ ملکے ءَ دیمی دیے۔ قدیر خلیل ءِ سرا ٹکائینگ ءُ کشارینگ نئیں۔ تئی مقصد بلوچ ءِ استان ءِ گرگ ایں کہ بلوچ زندگ ایں، بلوچ وتی استان ءَ ترا نداں، بلوچانی زبانانی سرا تو کنٹرول کتا، بلوچ ءِ زمین ءِ سرا تئی کنٹرول ایں، بلے بترس ہما روچا کہ درسیں بلوچ یک جاگہ بہ باں، پہ وتی حق ءَ پاد بیاہاں۔ من وتی گپاں سنگتاں گونڈ داری، گرمیں تربت ءِ موسم ایں، بلے منی دل وش بو کہ بی ایس او استاں یا ادا اسٹوڈنٹ آرگنائزیشن بلوچانی دگہ کہ استاں، آ بلوچ ءِ ایشوزاں کم از کم زورگایاں، چو پولیٹیکل پارٹیزانی وڑا مصلحت پسندی ءِ شکار نیاں۔ یقیناً پولیٹیکل پارٹی وتی آؤکیں الیکشن ءَ سوچاں، بلے بساک بہ بی یا بی ایس اوز بہ باں، آ کم از کم بلوچ ءِ درد ءَ بہ ماراں۔ تو بلوچستان ءِ گوما یا بلوچ ءِ گوما ہم ہمے بوگا انت کہ ادے کسانیں طفل، ادے ورنا، ادے وانندہ، ادے زانتکار، ادے اسکالر، ادے یعنی قومی رہشون، ادے دینی رہشون، ادے لبزانکی رہشون، اے درو یک یکا تیرانی اور یک یکا کشگ بوگا انت۔ اگر اے ظلم ءِ خلافا مئے چاگرد ءِ مردم بے حسی ءِ شکار بہ باں، مئے مخلوق وتی آواز ءَ چست مہ کاں اور مئے مردم تپاک مہ باں، چہ پنجگور بہ بی یا تربت بہ بی یا گوادر بہ بی یا کہ کجا ہم بلوچستان ءِ ہنکین اور دمگ بہ بی، جب تک اے ظلم و زوراکیانی ہلاپا بلوچ یک محکمیں توارے اور بلا تفریق، بغیر چہ سیاسی پارٹیاں، بغیر چہ یعنی مذہبی شناختہ، بغیر چہ یعنی دگہ نظریہ و فکری ءَ، بلکیں بحیثیت اے سرزمین ءِ واہند اگر ما تپاک مہ بیں اور وتی سرا بوتگیں ظلم و زوراکیانی سرا ہبر مہ کنیں، گپ مہ کنیں، گڑا مئے جاور ہمے پیم باں، ہنچو کہ مرچی بوگا ایں۔ تو مرچی اے گورنمنٹ کہ اتکگ، ما اے گورنمنٹ کجام مطابق کہ منی قاتلاں بگر؟ آ زر کور دگندی، کریں، زبانے نیست، بلے آ مجبور کہ آ آرتگیں مردم انت۔ وقتی کہ عوام بیارتین انت تو آ عوام دردش مارتگ ات، بلے عوام نیارتگ انت۔ آروک دگر انت، کرسی نادینتگ، کرسی ءِ سر نشتگ انت، یا اقتدار گوں یا اختیار جند نیست انت۔ اگر آناں شرمی بوتیں تو آ اے وڑیں گونڈو کہ مرچی 3 سال ءِ چک انت، آ درتکہ چہ لوگا ہما گاماں جنت کہ منی زمین پنی پاد چیر ایر مروت۔ آ نزا کہ زمین بلے منی پاد ایر نروت، بلے آ چی منی خوشے توکا انت۔ اے معصوم ءَ تو کشے۔ 31 جولائی ءَ کہ سئے بزگیں شوانگ بوتگ انت کہ وتی کارا دلگوش بوتگ انت کہ یکے نام غلام جان بوتگ، اے گپتگ و آوار جتگ انت، برتگ و گار کنگ کتگ انت و پدا چریشانی توکا غلام جان کشتگ و دور داتہ و آدگہ انگا وتی تحویل ءَ بیگواہ کتگ انت۔ و مردمانی تو اودا سنگ آباد و آئی چپ و چاگرد مردم و سجیں بلوچستان مردمانی توکا تشویش پیدا بوتہ و سک نفرت پیدا بوتہ، سک مخالفت پیدا بوتہ اے واقعہ سرا۔ دومی تازہ تریں واقعہ پنجگور ءِ واقعہ انت کہ منی جند ءَ 3 تاریخ ءَ اگست ءَ معلوم بوتہ کہ قدیر خلیل نامیں 4 سالی چکے کہ قلم چوک چتکان ءِ نندوک انت۔ جاگہ نام قلم چوک انت، چتکان ءِ تہا یک محلہ کہ قلم چوک گوشگ بی، ہمود ءَ نندوک بوتہ۔ یک برے وا اشاں گپتگ و آوار جتگ و گار کتہ، پدا کشتگ و دور داتہ۔ آخر اے 4 سالی طفلا چے گناہ کتگ؟ گوشگ بوت کہ مئے کماش، مئے نوجوان، مئے زالبول، نوں کسان سالی زہگ کشگ بوگا انت۔ نوں بس انت، تا کدی بلوچستان ءَ ہون ءِ جوش و تچ انت۔ لوٹ کنگ بوت کہ قدیر خلیل ءِ ملزم دزگیر کنگ نہ بوتاں، گڑا انچوش زہرشانی برجاہ دارگ بیت۔ عکس کش امجد مرادی وریا، سرفراز شاہ، تربت۔